تمام. عامله شنو مع راجلك؟ والله كويسين، سمنة على عسل يا اخلاص. تقعدي انت تقولي بس سمنه على عسل لما تلقيه في راسك. قلت شنو؟ راجلك داس يعني انت خلاص هسه ضامنه؟ والله يا اخلاص 7 شهور ما سمعت منه ولا كلمة جارحة حتى. ولا نهره؟ ولا شيء والله العظيم. في ذمتك دي ما قاعدين نهرج يا والله ماما، مثل مع زول. صحبات. والله يا اخلاص محمد ده زول الله ساكت. والله زولت الله انت. اسمعي، فتحي عيونك، ما تقعدي تقولي زول الله وسمنه على عسل وتغشي رقبتك. الرجال دول ما مضمونين. شفتي ذاته الراجل اللي بيعمل لك فيها مسكين وطيب وما في مشاكل، ده المشكلة. قال الرجال لما يكونوا بيعملوا مشاكل دي ما فيها مشكلة، ما بتكوني عارفه. لكن اهم حاجة انا غايته لو في مكانك، راجلي ده اول حاجة اقعده افهم اي حاجة، يعني ساكت مش ساكت الحياة كده ساي بدون مشاكل دي ما مضمونه. يعني انا هسه اسوي شنو يعني يا اخلاص كلامك ده؟ يعني ما تثقي فيه. ها؟ ما تثقي في راجلك ده كله كله. غايته انا لو في محلك يا مواهب كنت بعمل شنو اوريكي؟ تعمل كنت اول شيء بيجي داخله الباب ده ادي لك ضربه كده واحمر لي عيوني عشان يفهم. طيب يا اخلاص مع السلامة. والله لو في محلك اشكمه اشكمي شكم اللي غطس حجره. شارب لا شنو، شارب لا شنو، شارب لا شنو، تشرب شنو انت؟ شنو ده؟ انت يا محمد بقيت بتاع حركات. شنو ليه؟ والله انا شفت امورك دي كمان عطشان بتشرب لي في المويه. يا وليه جنتي ولا شنو؟ جنيت شنو؟ الجن اكتر من كده كيف؟ الجن معاكم كيف؟ يا وليه؟ الجن شنو؟ بالمقشة؟ بالمقشه؟ بالمكنسة؟ وانت لقيت حاجة انا عمري كله ادلع فيك واحترمك، ما شفت مقشه ولا شفت اي حاجة. يا وليه قولي بسم الله، مالك انت؟ ها بسم الله في شنو؟ ملبوسه ولا شنو مالك؟ انت اسمع، انا ما بثق فيك. شفت تليفوناتك اللي فيهم مصطفى ده معناها دي مها، وشفت سعيد ده معناها دي ساره. انا ما بضمنك، ما بضمنك يا اخي. 7 شهور انت يا اخي بتغشيني يا اخي، انا مستحملاك يا اخي. يا وليه قولي بسم الله، انت جاي من وين عشان تقولي الكلام ده يا اخي؟ جاي من وين؟ جاي من وين كيف يعني؟ جاي من وين كيف؟ راسك الكبير ده وانا عايلاه هنا. راسك الكبير ده؟ عايلاه راقد لي زي الورل، راقد ورل؟ وانا اقعد احوم ورل. يا وليه احترمي نفسك. احترمي انا؟ احترمي نفسك. ما بحترم، ما بحترم نفسي. دارت اسوي شنو؟ ما بحترم. يا اخلاص يا اختي مالك؟ انا اتطلقت، اتطلقت يا اخلاص، اتطلقت. خلاص يا مواهب كده اهدي انت، كده اهدي، كده اقعدي، كده اقعدي وريني. وريني وبكر عليها بنات. كده وريني حصل شنو. الحصل شنو يا حبيبتي؟ كلامك في محله. الراجل طلقني والله، طلقني طلق 3. مشيتي انت عملتي الحياة دي وطلقك عشان تشوفي يا مواهب. شفتي هو اصلا كان خاتي النية. الرجال ديل اسكت، انا صحيح بايره لكن بايره بفهم، ما بايره ساي. الرجال ديل كلهم انا فاهماهم، عشان كده احسن حاجة ولا تندمي. هو الخسران، هو الخسران يا مواهب، ما تشتغلي به. خلاص انت ما تبكي، بتبكي ليه؟ وذاته ما بيستاهل يبكوا عليه. خلاص اسكتي، ما تبكي. بيبكيك شنو؟ الرجال ديل اصلهم كده، عرفتي؟ هو اصلا معناها خاتي النية. انت معناها تفرحي يا هسي مش تبكي. خلاص يا اختي اللي بتعرسوا فيهم الرجال النسوان اخواتنا اللي بعرسوا فيهم ديل صحيح ممكونات وصابرات. خلي من الطلاق يا خلاص. حي حي حي. خلاص انت هسي امشي، امشي ارتاحي كده واشرب لك عصير ونومي، ما وانسي الفكرة اصلا شنو يعني، وخطي في راسك انه هو الخسران. امشي. مشيت. والله اليوم حق يطلقك. نمرته كان مسجلة، كان مسجلة. الو السلام عليكم محمد، كيف اخبارك؟ تمام؟ ازيك يا اخلاص؟ شفتي صاحبتك عملت شنو؟ لا لا انا والله ما كنت متوقع. يعني هي بتتكلم معي وبتضاربني، تخيلت انها هي دي ما زوجة انا يعني زوجنا عن حب وعن عن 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 عن, عن احلام يعني. ها؟ قلت شنو؟ لا لا انا ذاتي والله، انا ذاتي يعني ما اخش عليك، معجب بك جدا والله، ولاول مرة اسمع صوتك في التليفون، صوتك فيه رنات غريبة جدا. شكرا. والله يعرف اي زول يلاقيني في الشارع ولا يسمع صوتي بيقول لي صوتك جميل. كيف؟ والله العظيم. تعرسني؟ هاي موافقة، موافقة أنا. وليه الأسبوع الجاي؟ الأسبوع ده هسي. يلا باي. يس. اتغديت يا محمد؟ اتغديت هاي. وشربت الشاي؟ شربت الشاي. طيب اعمل لك قهوة؟ اسي ما جبت لي القهوة. تسلمي يما تسلمي. طيب يا محمد اصب لك نشا؟ لا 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 خلاص أنا. سلام. اهلا اهلا يا مواهب. ازيك يا خلاص؟ تمام. حسبي الله ونعم الوكيل. ها؟ اهلا يا مواهب. كيفك؟ اتفضلي. ده عيني يا خلاص يا اختي، مش محمد ده جرحتي مني؟ عفيته ليكي، هذا طرف منه. محمد ده ما بيلزمني تاني، لكن بس عندي وصية واحدة دار اقول عليكي. محمد ده طليقي هاي، لكن وصيتي تدي العين الحمراء دي. اسمعي، انا لو في محلك ما بتدخل في خصوصيات الناس.